السلام علیکم عمر کا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ آج ہی میں گجر صاحب بوٹ بک کرائی ہے بس ہوں گا مراسی ڈرائیو. ٹھیک ہے, مراسی ڈرائیو دبئی کا مطلب ہے کہ جتنا ساری بوٹ آ کے بوٹے نہ گیا جنکشن تو سب مراسی نہ سمجھائے کہ اتنا سارے مراسی وہ بھی مراسی نہیں وہ بھی مراسی ہیں سارے جڑے ہیں نا وہ بوٹس کھڑے ہیں اور حسین صاحب اپلیکیشن جتھا سر تو سان بوٹ دی رائٹ گن سکتے ہو. ٹھیک ہے, بوٹ بک کر سکتے ہو, بک کر سکتے ہو بالکل. حسین صاحب یہ گنے پہن جی ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਗਰੀਬ ਲੋਕ ਆ ਸਕਦੇ ਨੇ, ਸਾਡੇ ਜੇ ਅਮੀਰ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਇੱਥੇ, ਸਿਰਫ ਗਰੀਬ ਲੋਕ ਸਾਰ ਕੋਲ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਕਹਿਣੀ ਨਾ ਇਹਨਾਂ ਦੀ. ਜੀ ਹਾਂ, ਬਹੁਤ ਸੋਹਣੀ ਕਿਉਂ ਕਹਿਣੀ ਦਿਓ ਹਾਲ ਮਾਰ ਕਾ ਬਿਆ. ਇਹ ਛੋਟੀਆਂ ਛੋਟੀਆਂ ਸਵਾਰੀਆਂ ਖੜੀਆਂ ਨੇ ਲੋਕਾਂ ਦੀਆਂ. اللہ ہو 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 اللہ ہو